نعرۂ رسالت، نعرۂ حیدری، پھر بھی نعرۂ حیدری۔ مرحوم دی بخشش واسطے بلندتر صلوات۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين، والنار للكافرين والمشركين والمنافقين. الحمد لله الذي جعلنا من المتمسكين بولاية علي بن أبي طالب وأولاده المعصومين. نعرۂ حیدری۔ الصلاة والسلام، التحية والإكرام على الرسول الكريم وشفيع المذنبين وأنيس الغريبين، رحمة للعالمين۔ نبی اعظم تے صلوات۔ أعني العبد المؤيد، الرسول المسدد، المحمود الأحمد، المصطفى الأمجد، أبا القاسم محمد۔ أما بعد، فقال الحكيم في القرآن المجيد والفرقان المتقن: بسم الله الرحمن الرحيم. بقية الله خير لكم إن كنتم مؤمنين۔ صلوات۔ اللهم صل على محمد وآل۔ سارے مومنین مسلمین، ہک مرحوم دی ایصال ثواب دی برسی ہے۔ اللہ رب العزت ملک فدا حسین دے درجات بلند فرماوے اور کریم مالک چاچے عاشق محمد دے بھی درجات بلند فرماوے۔ ملک موجود ہے، اللہ انہاں دی والدہ دے درجات بھی عالی و متعالی فرماوے۔ جتنے ہی خانوادے دے مرحومین مرحومات قبر اچ ونڄ ستن، انہاں دی قبر دی آبادی دی خاطر ہک سارے مل کے گھرانہ آل بیت تے صلوات۔ اڄ میرا دل چاہندا ہے وقت دے امام مہدی برحق، تاکہ نہیں ہر مسلمان، ہر مومن اس انتظار دے وچ ہے کہ او مہدی رسول اللہ دا بچڑا دنیا تے آوے، ظلم اور جور دا خاتمہ ہووے، دین اسلام سربلند نظر آوے۔ اور ایندے وچ تمام سارے جتنے مسلمان مومن ہن، متفق ہن، لیکن ہک روایات دے ذریعے اس قرآن دی آیت کوں میں جناب دے سامݨے بیان کریساں۔ ہک مومن آہے جیندا ناں باہیا ہے، لیکن عاشق رسول ہے، دین کوں سمجھیس اور اپݨی زندگی تے، اپݨے وجود تے لاگو بھی کیتس۔ اور اینج عاشق رسول بݨیے، جیلے آخری وقت ہے نا موت دا، تے پتہ لڳا سی جو ہݨ موت دی ہچکی میکوں لڳݨ آلی ہے، ملک الموت میری طرف ودھ رہی ہے۔ اس بھائیا کوں اللہ نے ہک بیٹا فرزند عطا فرمایا، لیکن اس مومنہ نے اپݨے اس حقیقی بیٹے دی اینج تربیت کیتی جو سر توں رکھ کے پیراں تک اسلام دا پابند نظر آندا۔ اے بہت بڑی دولت ہے۔ اگر ہک بیٹا اللہ بھی عطا چا کرے تے انسان قرآن اور اہل بیت اطہار دے ݙسائی ہوئی سیرت دے مطابق اوندی تربیت چا کرے۔ مومنین جواناں دی کثرت ہے۔ ݙیکھو، ماء پیو دی قبر جنت دے باغاں دے وچوں ہک باغ بݨ ویندی ہے۔ اولاد نیک اگر کوئی مرحوم چھوڑ ڳئے، اے بھائیا دا جیڑھا آخری وقت آیا، اپݨے مالک اللہ کوں اس نے پکارا۔ ݙیکھ کے فرمایا، مالک اللہ، جتنا عرصہ زندہ رہیاں، میری ہمیشہ اے دید رہی ہے جو میرے ہر کم کوں میرا اللہ میرے واسطے آسان فرمیسی۔ میرا اللہ، میں تیری ذات تے توکل رکھی رہی ہاں، ہݨ بھی تیری ذات تے توکل ہے۔ میرا اللہ، اے جیڑھی موت دا میں ہݨے تیری کنیز نے سامنا کرنا ہے نا، ایں موت کوں میرے واسطے آسان فرما۔ تیسرا ایندی زبان تے الفاظ جاری ہوئن، میرا اللہ، جیلے موت دا وقت آوے نا، تے اے تیری مخلوق ݙیکھے، اس وقت میکوں ذلت اور رسوائی کول بھی پناہ عطا فرما۔ لوگ اے نہ آکھن جو چڑھ کے پیا مردا ہے، کیونکہ لوگاں دیاں بڑیاں لمبیاں زباناں ہوندیاں۔ ہر بندہ اپݨے کردار کوں نہیں ݙیہدا۔ اگر کوئی بندہ بیماری دے وچ ہووے تے بیماری لمبی ہو ونڄے، حالانکہ اوندے واسطے آسان ہو رہی ہے او آخرت، جو اللہ رب العزت اوں بیماری دے ذریعے اپݨے بندے دے گناہ ختم کرݨا چاہندا ہے۔ لیکن جیڑھی عوام الناس ہوندی ہے، او اوندے واسطے ہک بہت بڑا ندامت دا درس بݨا گھندن۔ او دعا پئی منگدی ہے، ڄاݨدی ہے نا معاشرے کوں، جیڑھی وستی تے علاقے چ راہندی ہئی، دعا پئی منگدی ہے، مالک اللہ، میکوں لوگاں دے سامݨے ذلیل نہ کریں، رسوا نہ کریں۔ مومنین، ٹر ڳئی او اللہ دی کنیز۔ اوندا بیٹا کیا کریا؟ ہر جمعے دی رات اپݨی ماء دی قبر تے ونڄیا۔ ہر جمعے دی رات کے کریا؟ جیلے ماء دی قبر تے ونڄیا، اپݨے رب دی بارگاہ دے وچ تلاوت قرآن شروع کر ݙیویا۔ ماء دی قبر کوں مصلی عبادت چا بݨاویا۔ ہݨ تلاوت قرآن کریا، وت مناجات کریا، استغفار کریا، ماء دی قبر تے ٻہہ کرئیں اپݨے گناہواں دی معافی منگیا۔ ہیں توبہ کرݨ پئے ونڄے ہا، بس جیلے اٹھݨ پووے ہا نا، اوں کول پہلے جتنا قرآن پڑھا ہووے سا، جتنی استغفار کیتی ہووے سا، جتنی اوں مالک دی حمد و ثنا، اللہ دی عظیم ہستیاں تے جتنا درود پڑھی بیٹھا ہوندا ہا، وت او کے کریندا؟ فقط ماء کوں نہیں بخشیندا، اوں قبرستان اچ جتنے مسلمان ستے ہوئے ہن، اوندا دل اے سینہ تنگ نہیں بلکہ وسیع ہا۔ جیویں اڄ کل ساݙا سینہ بڑا تنگ ہے، اساں ہک ٻئے واسطے دعا منگݨا بھی عیب سمجھدے ہیں تے ساکوں تالے لڳ ویندن، لیکن اوں جوان دی ماء نے ایݙی سوہݨی تربیت کیتی ہئی، جتھاں اپݨی ماء کوں او تلاوت بخشے ہا، ہدیہ ݙیوے ہا، تحفہ ݙیوے ہا، نال سارے قبرستان اچ ستے ہوئے مردیاں کوں نال بخشے ہا۔ وت اے عمل اوندا اللہ کوں اتنا پسند آیا، رب کریم نے اے بندوبست کیتا جو کیوں نہ ہووے، جوانی دے وچ اتنا میرے بندیاں نال پیار رکھدے، مناجات، تلاوت قرآن، وت ہر مردے کوں بخشیندے، فقط ماء کوں نہیں بخشیندا۔ اللہ رب العزت نے عالم خواب دے وچ اوکوں ماء دی زیارت نصیب فرمائی۔ او جوان عالم خواب دے وچ ماں نال گفتگو پیا کریندے۔ عالم خواب ہی ݙٹھا ہوسے وے، بندے کوں شعور نہیں رہندا جو میری ماں مر ڳئی ہے، بابا مر ڳئے، اے میرا دوست مر ڳئے۔ جݙاں بیدار ہوندے نا، اوں ویلے پتہ لڳدے۔ اعمال سوہݨے ہوون نا، اللہ عالم خواب وچ بندے کوں شعور عطا فرمیندے۔ ہݨ اے شعور دی دنیا چ ماں کول پچھدا پئے، اماں، توں جو مر ڳئیں، اے ݙسا مصیبتاں ہن، پریشانیاں ہن، بلاواں ہن، ایں دنیا تے مرݨ توں بعد میری شفیقہ ماں تیری نبھدی کیویں پئی ہے؟ اے تہاݙے ساݙے واسطے درس ہے۔ او لب کشائی ہوئی ݙیکھ کے آہدی ہے، بیٹا، او بڑا کریم ہے، بڑا غفور ہے، جیڑھیاں میں مناجات کیتیاں ہن نا، تے اوندے تے بھروسہ رکھا ہامی، بس انوں ملک الموت ہے، روح قبض ہووݨ دی دیر ہئی، جیڑھی جگہ تے میں پئی رہنی آں ٻچڑا، اوں جگہ تے اللہ دے انعام ہی انعام ہن۔ میرا ٻچڑا، میکوں ݙاڈھی سوہݨی جگہ ملی ہے۔ او قبرستان دے وچ میرے تے اللہ دیاں رحمتاں پیاں وسدیاں ہن، اللہ دے انعامات نازل پئے ہوندن۔ وت پچھ گھدا، اماں، وت میں جو آناں تیری قبر تے، تیکوں کوئی فائدہ ہوندا ہے؟ ݙیکھ کے آہدے، ٻچڑا، میں تیرے انتظار اچ رہنی ہاں۔ تیرا فائدہ فقط تیری ماں کوں نہیں ہوندا، بلکہ پورے قبرستان کوں ہوندا ہے۔ او آہدے، اماں، او کیویں؟ میں جو طالب علماں سمجھاوݨا چاہنا تاکہ جواناں کوں شوق ہو جائے۔ ݙیکھ کے آہدے، ٻچڑا، جݙاں توں قبرستان اچ قدم رکھدا ہیں، سارے مردے تیرا استقبال کریندن۔ سبحان اللہ، اللہ اکبر۔ میرا ٻچڑا، تیری ماں خوش ہوندی ہے، پورا اہل قبرستان تیری آمد تے خوش ہوندے۔ توں مناجات کریندیں، توں اللہ دی بارگاہ اچ دعاواں منگدیں، تے او سارے مردے تیری طرف ݙیہدے رہ ویندن جو اے میکوں ایں تحفے دے وچ یاد رکھدا ہے یا نہیں رکھدا۔ اچھا اماں، ݙوجھی ڳالھ ݙساں، میں جو آناں ہر شب جمعہ، اماں توں میرے تے خوش ہیں یا کوئی ٻیا میرے لائق ہیں؟ مردیاں کوں اتنی ضرورت ہوندی ہے۔ ہݨ ماں ہیں ݙکھے دل نال اپݨے پتر دو ݙیکھ کراہیں تے منت پئی کریندی ہے، میرا ٻچڑا، ہک منت لا، میں ماں نے اپݨی ڈھیر زندگی ہیں تیری تربیت واسطے وقف کیتی ہے، جیڑھی جگہ تے میں ستی ہوئی ہاں نا، شب جمعہ نا، ہر رات میری قبر تے آیا کر۔ ٻچڑا، روزانہ ماں دی قبر تے آیا کر، تیرے آوݨ نال تیری ماں دے انعامات اچ اضافہ ہو ویندا ہے۔ سبحان اللہ۔ اچھا اماں، اوندے توں بعد اے جوان عالم خواب ختم ہو ڳیا۔ میرے دوستو، تلے رکھ، تلے رکھ۔ ہک بلند تر صلوات، پھر بھی صلوات، سارے مل کے ہک ہور بھی صلوات۔ کیا فرمونے اماں؟ ماں پئی آہدی ہے، میرا بیٹا، تیرے آوݨ نال میکوں بڑے انعامات ملدن۔ مومنین، ایݙا اے جوان اللہ دا مطیع اور فرمانبردار ہا۔ اے آہدے، میں عالم خواب وچ ٻئی ݙیہاڑ جو ݙٹھا ہے، قبرستان دے سارے مردے میکوں آ ملن۔ پہلے ماں ملی ہے، ہݨ پورے اہل قبرستان دے مردے عالم خواب وچ میرے گھر تشریف گھن آئن تے میرا شکریہ ہک ہک ہو کے ادا کرݨ پئے ڳئے۔ میکوں ݙیکھ کے آہدن، جوان، اساں اپݨیاں جگہ چھوڑ کراہیں تیرے گھر ٹر آئے ہیں، تیرا شکریہ ادا کرݨ آئے ہیں جو اساں تیرے لڳدے ناسے، تیں ماں دے نال اپݨے تحفے چ ساکوں یاد رکھا ہے۔ کوشش کیتی کرو، جݙاں ماں پیو دی قبر تے ڳئے کرو نا، بھیݨیں بھراواں دیاں قبراں تے ڳئے کرو، دوستاں دیاں قبراں تے ڳئے کرو، وت او تحفہ فقط اوں ہکے واسطے مختص نہ کیتا کرو۔ او بڑا کریم ہے، اوندی رحمت لاجواب ہے تے بڑی وسیع ہے۔ تساں آکھا چا کرو، میرا اللہ، ایں قبرستان اچ جتنے پیغمبر دے کلمہ پڑھݨ آلے آ ستے ہن، جتنے اہل بیت اطہار دے مطیع اور فرمانبردار آ ستے ہن، میرا اللہ، میری ایں سورۃ الحمد دا، آیت الکرسی دا، ایں سورہ توحید دا، میرا اللہ، ساریاں کوں ثواب عطا فرما۔ بس آخری جملہ، جوانو، یاد رکھائے، اڄ کل دا اڳے ݙیہدے پئے ہاوے، ہیں جو اسلام آباد دے وچ نمازیاں دے اتے، ہیں، بم بلا، یعنی کہ خودکش بمبار نے آ کے حملہ کیتا، پتہ نہیں کتنے جوان لقمہ اچانک اجل بݨ ڳئے۔ اے کیسا مسلمان ملک ہے؟ ہیں، کوشش کر، ہک ٻئے نال الجھݨ دی بجائے ہک ٻئے دے حقوق ادا کر۔ اور جوان نسل، زندگی دا پتہ نہیں، اے جیڑھا دور ہے نا، اے پتہ ہی نہیں لڳݨا۔ تیرا ملک بڑیاں سازشاں دا شکار ہے۔ ہیں، بہت زیادہ ایندے وچ عجیب و غریب کم ہو رہے ہن۔ بس ہکا یاد رکھی کر جوان نسل، اے جݙاں کھیݙدے ہو نا، کھیݙدے ہو، اے اللہ کوں ناراض نہ کیتا کرو، شرطاں نہ لائیاں کرو۔ اللہ زندگی ݙیوائے، موقع مل ڳئے نا، تاکہ جواناں کوں ہک پیغام ݙے گھناں۔ اے شرط لاوݨ نال بوتل ہی پیسیں، تیرے واسطے حرام ہو ویسی۔ ہک رس گلا کھاسیں تیرے واسطے، پتہ نہیں او ہک بوتل دا گھٹ تے ہک رس گلا یا او جلیبی ہن، جیڑھی شے بھی شرط لا کے رہی توں تناول پیا کریندیں، پتہ نہیں کتنے ݙینہہ او ہک شے تیکوں مصلے تے نہ آوݨ ݙیسی۔ کتنے ݙینہہ او ہک لقمہ حرام تیکوں اپݨے پیو ماء دے شرم و حیا کول دور گھن ویسی۔ او کتنے ݙینہہ تیں انسان دے اندر ہیں شیطان کوں جنم ݙیسی۔ کوشش کیتی کر، تاکہ زندگیاں دا کوئی پتہ نہیں۔ ہیں انسان جوان ہن بیچارے، پتہ نہیں، کرکٹ کھیݙدے ہو، والی بال کھیݙدے ہو، کوئی گیم کھیݙدے ہو، خدارا، اے مسجد خدا ہے، میں تہاݙے نال محبت رکھداں تے تہاݙا مخلص دوست ہو کے مشورہ ݙینداں، متاں شرط لا کے رہیں، بوتل پیویں تے اتھائیں موت دا وقت آ ونڄی۔ کے کریسیں؟ او جیندے شکم وچ حرام ہوسی، میں تہاکول پچھݨا چاہنا، اوندا خاتمہ بالخیر ہوسی یا خاتمہ بالایمان ہوسی؟ نہ میرے دوستو، ایں ڳالھوں ترائے ڳالھیں سݨ گھنو تے میں تہاݙی زحمت تمام کراں۔ ترائے گناہ زندگی چ نہ کرائے، مرحوم کوں تحفہ پئے ݙینے ہیں۔ جے ترائے گناہ، بندہ حاجی ہووے، نمازی ہووے، زوار ہووے، جہاد کرݨ والا ہووے، امر بالمعروف کرݨ والا ہووے، نہی عن المنکر کرݨ والا ہووے، غریباں نال محبت رکھدا ہووے، سبیلاں چلیندا ہووے، ہیں تے غریباں کوں مکان بݨوا ݙیوے، انہاں کوں لباس پواوے، ہیں اوں بندے دیاں ساریاں نیکیاں ہیں برباد ہو سڳدیاں ہن۔ کیڑھے ویلے؟ اے ساریاں نیکیاں کر کے رہیں، اگر غضب دی نگاہ نال ٻڈھڑے پیو ماء دو چا ݙیکھے، اللہ ساریاں عبادتاں ضائع کر ݙیندے۔ اے ساݙے معاشرے وچ ٻہوں زیادہ ہے۔ اساں پیو ماء کوں ٻیلی دے برابر ہی نہ سمجھدے، نوکر دے برابر ہی نہ سمجھدے۔ ڳالھ اوکھی ہے، اپݨے ہک دوست دے برابر بھی پیو ماء دو غضب دی ہک نگاہ ݙیکھݨ نال انسان دیاں ساریاں نیکیاں برباد ہو ویندیاں۔ دوسرا گناہ، تیسرا کدی موقع ملا تاں، ݙوجھا گناہ اے ہے، جݙاں کوئی انسان نال آلے گوانڈھی کہیں حضرت مسلمان دا، حضرت مومن دا، جیڑھا مومن تے حق ہے تے او حق ادا نہ کرے۔ ہاں، اساں ایں شے دا بڑا شکار ہیں۔ ہاں، اساں غریب کوں تاں سمجھدے کوئی شے نہیں۔ اللہ دا واسطہ وے، وݙا گناہ ہے، اے تکبر ہے۔ اے جتنیاں نیکیاں کیتی ودا ہوسے نا، تے کہیں غریب تے امیر تے کہیں رشتہ دار تے دوست تے احباب تے پیو ماء تے انہاں دے حقوق تیں تے میں ادا نہ کیتے، وت اے نماز ساکوں جنت اچ کوئی نہ گھن ویسی۔ اے روزے جیڑھے آہندا پئے ماہ رمضان، ساکوں جنت اچ کوئی نہ گھن ویسن۔ ایہا وجہ ہئی مومنین، چار گناہ نہ کیتے کر۔ پہلا پہلا گناہ، ݙو جملے مصائب دے اپݨے بھرا کوں خراج تحسین پیش کرݨا چاہنا۔ اے یزیدی فعل ہن، جݙاں حسین دا لٹا ہویا قافلہ شام پہنچے نا، جتنے بھرا آئے ٻیٹھے ہو، اے مرحوم دی بخشش واسطے پہنچے نا، تے یزید اوں ویلے تخت کوں سجوائی کھڑا ہا، کرسیاں لوائی کھڑا ہا، ون پونے کھاݨے پکے ہوئے ہن۔ جیلے اے منبر تے ونڄ ٻیٹھے نا، ایں پہلے پہلے شیو کروائی۔ توں تے میں ایکوں گناہ ہی نہ سمجھدے، اے یزیدی فعل ہے۔ ہیں، پہلے پہلے ݙاڑھی منوائیس، خیال کیتا کرو، ایسے دوستاں کول بچے کرو، او گناہ ہچ برابر دا شریک ہے، جیڑھا کہیں کوں ݙاڑھی منواوݨ دے مشورے ݙیندا ہے۔ ہیں، ݙوجھا گناہ غور کرائے، شریک کیا کیتا ہے؟ اس یزید نے تخت تے ٻہہ کرئی، تلے نبی دیاں دھیاں قیدی ہن، نوک نیزہ تے سر ہن۔ اے جیڑھے تخت تے ٻیٹھا نا، تلویں پوڑی تے ہک طشت اچ حسین دا کٹا ہویا سر ہے، تے اے شراب ٻیٹھا پیندا ہے۔ مومنا، مسلمانا، شراب نہ پیتی کر، اے شراب پیوݨا یزیدی فعل ہے۔ اور کوشش کیتا کرو، انہاں کماں دے وچ کہیں دی معاونت کرݨ آلا شراب پیوݨ آلے دی طرح مجرم ہے۔ ہیں، ݙاڑھی منواوݨ دے وچ جتنے کردار ہوسن، ݙاڑھی مناوݨ آلے دے گناہ وچ شامل ہن۔ تیسرا گناہ جوانو، جیلے علی دیاں دھیاں ہن نا، ایں کمینے نے موسیقی دا اہتمام کیتا ہے۔ ہیں، توں تاں سݨدا ہیں، تیری تے میری تے ڈھول کول علاوہ نبھدی نہیں۔ جے تئیں اساں گانے نہ سݨوں نا، ساکوں تاں نیندر نہیں آندی، تیکوں تاں میکوں پتہ ہی کوئی نہیں۔ تے اساں بݨے مسلمان ودے ہیں، ہیں تے اڄ آکھسو سہی، ڳئے ہاسے ملک فدا حسین دے ایصال ثواب دی محفل تے، اڄ تاں ساݙے جوان نسلاں انج برباد ہو ڳئے جو ہک ٻئے دی تصویر جیلے فیس بک تے یا گروپاں چھوڑیندن تے اتے گانے لا چھوڑیندن۔ تاکہ جب تک او گانا چلسی رہندا، اللہ دی لعنت ایندے تے وسسی رہندی۔ اے مر ویسی، قبراں چ ونڄ سمسی، تاں بھی ایندا عذاب ایں بندہ خدا کوں ملسی رہندا۔ تیسرا جوان، اے نماز دی بڑی بے حرمتی کیتیس۔ جݙاں لتھن اذان آئی ہے، ٻیٹھا رہے، جیلے اذان مک ڳئی ہے نا، اے اوں ویلے ہسا ہے، اے ݙیکھ کے آہدے، میں یزید کوں نماز دی کوئی ضرورت نہیں۔ ہیں، اڄ توں تے میں وی نماز دا تمسخر اڑینے ہیں، نماز کوئی اتنی اہم ہے، حسین تاں اکبر کوہا کے ہی پڑھی ہے۔ بس جوانا، غور کریں، ایہو گھنا ذہن دے وچ جو حسین دیاں بھیݨیں، حسین دیاں دھیاں، حسین دا پتر قیدی ہن، ہک رسی دے وچ کسور بھرا تے بازار شام وچ پئے عبور کریندن۔ تے تھیا کیا ہے؟ امام سجاد جݙاں ول آیا ہے نا، میں ہکو جملہ پڑھنا جوانا، تاکہ اے تحفہ ہی اوں دے تک پہنچے۔ جݙاں ول آئے ہیں تے تیݙے امام کول آ کے رہی پچھ گھدا ہک شخص نے، مولا، تیݙا رووݨ بند کیوں نہیں ہوندا؟ تیݙا امام فرماویا، بدمعاشاں دے رش کوں چا تے نبی دیاں شریف نواسیاں کوں چا۔ اے علی اور زہرا دیاں شریف دھیاں کوں چا۔ پچھ گھنے نا، مولا، ݙسا تاں سہی، او کیڑھا درد ہے جیڑھا تیکوں رویندے جوانا؟ اور او پویا، حسین دا ٻچڑا رو کے آکھیا، شام، کوشش کرے، آکھیا، شام، الشام۔ پچھݨ آلا پچھیا، مولا، شام دا ناں چایا نئیں، مولا ٻولیندا کجھ نئیں۔ جوان، میں ہتھ ٻدھی ٻیٹھاں، ہک میں مکتب محمد و آل محمد دا طالب علم ہاں۔ امام ݙسیندن، انوں کمینے شراب پیوے نا، او کمینے تاڑیاں مارے نا، وت کمینے ہسے نا، وت کمینے اوں وقت موسیقی دا اہتمام، وت انوں علی دیاں دھیاں ٹرن آ، رویندی آ ڳل اے۔ جوان جیڑھا حسین دیاں بھیݨیں کوں روندا اے، میں آہدا رہناں او موسیقی نال کیویں پیار کریندا اے۔ امام فرماون آ، انوں نیزیاں آلے بھڄن آ، اے کمینے نیزے مارن آ، کمینے تاڑیاں مریندے آئن۔ میں آہدا ہمی اماں، میکوں نہ ڄایا ہووی ہا، ایں شام دیاں ڳلیاں کوں ڄا، بدمعاشاں کوں ڄا، علی دیاں پردہ دار دھیاں کوں ڄا۔ میݙا آخری جملہ ہے، او جوانا، تیݙا امام زیادہ رنا ہے۔ رو کے آہدن آ، جݙاں ڳلیاں چ گھن ونڄن آ، مسلمان پتھر مارن آ، ہس ہس کے آہدے آئن، جیکوں ٹرݨ دا ݙا نہیں آندا، ایہا عباس دی وݙی بھیݨ۔ میݙا اللہ گناہ معاف فرما۔